السلام علیکم گلیں چاروکاں، مرچی مئے سفر دیم پہ خیبر نیمگا، تقریباً خیبر چہ مدینہ ءَ 150 کلومیٹر چہ گیش ایں۔ تو ما ہنو فی الحال چہ مدینہ شریفہ، مدینہ المنورہ ءَ در اتکگیں، دیم پہ خیبر ءَ مئے سفر جاری ایں و سک ہور ایں۔ خیبر ءِ سفر ءِ تہا ما ہشت نو جامعہ اسلامیہ ءِ بلوچ طالب علم اسٹوڈنٹ ایں کہ وہدا ما دیم پہ خیبر ءَ رہادگ گپتگیں و خیبر آ وہدا یہودیانی مستریں شہر ات کہ پدا جنگ خیبر واقع بو۔ خیبر ءَ یک جنگے واقع بو کہ پیغمبر ءِ زمانگ ءَ واجہ خیبر فتح کو، چہ یہودیانی دستا بچگی و مسلمانانی حصہ ءِ تہا اتک۔ ما روان ایں دیم پہ خیبر ءِ نیمگا و مئے گاڑی تہا ما سے چار نفر ایں، مئے سے چار سنگت ایں۔ معاذ بلوچ ایں۔ برابر ایں سفرے۔ مرچی موسم کو پدا لگتے ہوں مبین بھائی۔ بالکل، مرچی ما دیم پہ خیبر روگے مدینہ منورہ چے۔ اور شما بچارے کہ ہور بوتا اور موسم باز وش ایں۔ ہاں، موسم گپاں ایں۔ شے وہدا ما رستگیں یک جاگہی ءَ پارٹی ءَ داشتا، ما ہشت نو بلوچ اسٹوڈنٹ جامعہ اسلامیہ ءِ، اے واجہ عطا بلوچ ایں۔ عطا بلوچ، موسم چون ایں؟ مرچی ہور ءِ موسم ایں، ندارگیں اسحاق بلوچ۔ اے مئے واجہ شمس بلوچ، واجہ عبداللہ بلوچ ایں۔ وعلیکم السلام۔ وشیں موسم، الحمدللہ، ما دیم پہ خیبر شریف روگا واجہ۔ الحمدللہ۔ تو خیبر بابت انشاءاللہ اے واجہ عبدالمالک بلوچ ایں۔ خیبر بابت انشاءاللہ مزید معلومات و جنگ خیبر کجا واقع بوتا، چنچو مسلمان شہید کنگ بوتا و چنچو یہودی سکٹ بوتا، اے بابت انشاءاللہ مزید شمارا حال احوال دیں۔ اے واجہ معاذ بلوچ ایں، شما گندگا۔ في قهوة؟ أيوة، هات. فين التمر؟ سبز چاہ و سیاہ چاہ و قہوہ ءَ چہ رند پدا سفر دیم پہ خیبر ءَ روان بو و سنگت ہمشی سوار انت، دیم پہ خیبر ءَ روان انت۔ ہاں، ہاں۔ خیبر شیخ، آ نیمگ درا قلات بیتگاں، اے نیمگ درا قلات پترک خیبر تہا چون۔ تو اس وزگ انت چی نیست۔ ہفت دانگ مثلاً قلات بیتگاں۔ قلات چہ کجا؟ قلات ایدگی چو جاگہ نیست، من ہما رئیسی جاگہ ہست انگت۔ ہاں، اے تو کائیں۔ ہاں، ہاں۔ ایشی خیبر۔ ہاں۔ خیبر ءِ لوگ و جاگہ چمدا چہ بندات باں۔ اے روڈ کہ ہستیں دیم پہ قلعہانی نیمگا، قلاتانی نیمگا روک کہ خیبر ءِ تہا ایں بلہ بلہیں قلاتاں۔ اے کوہنیں لوگاں ہشت ءِ سرا بستگاں، بلے دو منزلہ ہنچو شوک و ڈولدار بنائینتگاں، ڈبل منزلہ ہشت ءِ سرا ہم بستگاں۔ قدیمہ، باز قدیمی چیزاں شما اش گندگا اتش۔ اے بلہ بلاہیں قلاتاں قدیمیں ہما وہدے 1400 سال پیسری ایں کہ یہودیانی بوتگاں، پدا مسلمانانی قبضہ ءِ تہا اتکگاں۔ او خیبر ءِ تہا باز قلات ہستاں، باز قلعہ موجود انت۔ آ وہدا تقریباً 1400 سال ءَ چہ پیسر ہپت قلعہ، ہپت قلات مشہور و معروفیں بوتگاں۔ چہانی تہا یکے قلعہ ناعم، قلعہ ابن معاذ، قلعہ زبیر، قلعہ ابی، قلعہ نزار، قلعہ وطیح، قلعہ سلالم، قلعہ قموس و دگہ ہوں کسان کسانیں قلعہ موجود بوتگاں۔ بلے ایش انت کہ بلاہ بلاہیں قلات بوتگاں، قلعہ بوتگاں۔ ہمے قلاتانی تہا یہودیاں وتارا بچارینتگ و ہمیشانی تہا بوتگاں و ہمے سمجھتگش کہ ما محفوظ ایں، ما بلاہ بلاہیں قلاتانی تہا ایں و مئے کش و کرا کہ ہستیں ہچ وڑیں مردم اتک نہ کنت و ادا مئے قلاتانی تہا داخل بوت نہ کن۔ آہانی دلانی توکا ہمے چیز بوتہ، ہمے خیال بوتہ۔ تو اے یہودی کہ ہستاں، اے خیبر ءِ توکا ہرچی کہ نندوک تاں واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا و دورا، گڑا آہاں منافقانی ہمراہی ءَ مسلمان تاوان داتاں، نقصان داتاں۔ ہر وہدا مسلمانانی تاوان و نقصان ءِ دنباتاں کہ کجا ما مسلماناں نقصانی بدیں۔ یہودیاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دشمنی ہم کو، آہاں دشمنی ہم کو، اسلام اش قبول نہ کو، گوں منافقاں ہوار بوتاں، مسلمان اش نقصان داتاں، مسلمانانی ضدا وڑ وڑیں پندل اش ہم سازت، اسلام ءِ دیما رکاوٹ تاں۔ نہ لوٹتش کہ اسلام دیما بروت، اسلام شنگ و تالان بہ بی۔ ہمیشہ یعنی عداوت دشمنی ءِ تہا تاں۔ پمشا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اعلان کو کہ یہودیاں اسلام ءِ دعوت ءَ دیں، اگاں قبول اش نہ کو گڑا جہاد کنیں۔ اے ہرچی کہ قدیمیں لوگ شما اشاں گندگا اے، اے درہا خیبر ءِ قلاتانی تہا موجود اَنت۔ اے کوہن کوہنیں لوگ، اے کوہن کوہنیں جاگہ، اے درہا یہودیانی بوتگ اَنت 1400 سال ءَ چہ پیسر۔ تو وہدے کہ یہودیاں بس نہ کو ناشری و اسلام اش قبول نہ کو، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابیانی گوما ہوار دیم پہ جہاد ءَ در اتکاں، اتکاں خیبر ءَ، ہمے جاگہ ءَ اتکاں۔ حالانکہ ادا یہودی باز مضبوط اتاں، طاقتور اتاں، قلعہ و کلاتانی تہا اتاں۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے جاگہ فتح کو۔ اول سراں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم کیت ایں خیبر ءَ، گڑا اے خیبر ءِ توک ءَ پترگ ءِ واسطہ چار راہ اتاں، ہما رہچار کہ گون اتش، آئی چار راہ پیش داشت۔ یکے حزن ءَ یک راہے نام، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے راہ نہ دو، نہ شو۔ دومی رہچار ءَ گو کہ دومی راہ ءِ نام شاش ایں، سیمی راہ ءِ نام حاطب ایں، چارمی نام راہے کہ استاں مرحب ءَ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہمے مرحب، ہمے راہ اختیار کو و خیبر ءِ تہا پترتاں۔ ایشاں شما گندگا اے درہا کہ استاں قدیمیں، کوہنیں لوگاں، ہشت سرا بلاہ بلاہیں کنٹاں، بلاہ بلاہیں سنگانی گوما بستگاں۔ چہ بلاہیں کلاتانی تہا یک کلاتے ایش انت کہ شما گندگا، شما دیم پہ دیما، اے ہما کلات انت کہ ہما شاہ کہ بوتا، ہما مستر کہ بوتا، ہما سروک کہ بوتا، ہما امیر کہ بوتا، آئی نام مرحب ابن ابی زینب۔ اے کلات ءِ تہا مرحب بوتا کہ آ بلاہیں رئیسے و بلاہیں امیرے بوتا و یہودیانی، و ہنچو مشہور بوتا کہ مرحب 1000 مردم ءِ زورا جاں، یعنی کدو 1000 نفرا، 1000 مردما بی۔ اے شما گندگا اے باغ ایں، خیبر ءِ باغ شہر ایں کہ اے شہر ءِ تہا بے شمار درچک ہستاں، مچ ہستاں و اے شہر ءِ تہا چشمہ و چمگ ہم ہست۔ تقریباً 30، 40 چمگ ہنچو گوشنت کہ اے شہر ءِ تہا موجود۔ و تا ہنونی وہدا چمگ تچگا ایں۔ اے لوگ کہ ہستاں خیبر ءِ کش کراں و آباداں۔ اے ہرچی کہ ہستاں، اے پدا رندا مرمت بوتگ و بستگاں۔ اے قدیمیں لوگاں، انچو کہ شما آثاراں گندگا اے۔ و اے آپ کہ تچگا ایں، ادا جو تچگا ایں، اے چہ قدیمیں جوان و چمگان انت۔ یعنی تنگیا اے شہر ءِ تہا اے جو ہم موجود ایں۔ اے جو ءِ آپ شر و جاری ایں، تنگیا اے وہدا ہم تچگا ایں آپ۔ کش کراں چڈ و مڈ ہم رستہ، کار رستہ۔ آپ ہر جاگہ بہ بی، آہی آثار ظاہر باں، کاہ گچ بی۔ ہنونی وہدا خیبر جدید و خیبر قدیم دوئیں موجود ایں، یعنی کوہنیں خیبر، نوکیں خیبر۔ اے کہ شما گندگا اے، انو ہما دور ءَ چہ لہتیں لوگاں کہ نوک نوکیں لوگاں، بلڈنگاں باقاعدہ، اے نوکیں خیبر ایں۔ ہرچ کہ ادا آباد بوتگ کش کراں، اے نو ہمدا شتگ انت و نشتگاں آباداں۔ ہنچو معلوم بی کہ یہودی آ وہدانی تہا سک باز وتی کلاتانی توکا محفوظ بوتگاں۔ بلے یہودیانی یک صفتے ہمش انت کہ یہودی ہر دورا بزدل و لگوراں۔ یہودیانی صفت ہمش انت کہ بزدلاں۔ ہر وڑا آہانی تعداد باز بہ بی، طاقتور بہ باں، وڑ وڑیں اسلحہ و ہتھیارانی کرا بہ بی، بلے ترسش لاپا چہ در نیت۔ انو ما گندیں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دورا چونیں کلاتانی تہا بوتگاں، سک مہر بوتگاں، بلے انگت چہ مسلمانانی، اش انت کہ پنجگاں نجاتش نہ رسے۔ آ اش انت کہ سوبمند نہ بوتاں۔ چہ مسلمانانی عددا، چہ تعدادا باز گیشتر اتاں، بلے باجش نہ بو۔ مسلمانانی ءَ آہانی ہتھیار گیشتر اتاں، بلے مسلماناں آہانی کلات پروشتاں، قلعہ پروشتاں، دیوار پروشتاں، تہا داخل بوتاں تو آہاں یہودی شکست داتاں۔ پرچہ کہ آہانا ایمان ہستا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعینانی دلانی تہا ایمان مضبوط، آہانی ایمان کمزور نہ۔ آہانا ہمے یقین ہستا، ہمے بھروسہ و صدق ہستا کہ کمک کنوک اللہ ایں، نصرت کنوک اللہ ایں، فتح دیوک رب ایں۔ تو آ سوبمند بوتاں، کامیاب بوتاں۔ آہاں یہودی شکست داتاں۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے شپا کہ کیت خیبر نزدیکا قیام کن، گڑا شپا گوشی کہ لأعطين الراية غدا رجلا يفتح الله على يديه۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ ما باندا جنڈیاں ہنچیں مردمی دستا دیاں کہ اللہ تعالی آہی دستا چہ مارا سوبمند کن۔ اے شپا سجہینا صحابہ کرام فکرمند اتاں، ہمے خیالاتاں کہ باندا باریں واجہ جنڈیا کئی دستا داں، کئی را دنتے۔ صحب کہ بی گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ حضرت علی کجا ایں؟ صحابہ کرام فرمائنا کہ حضرت علی موجود ایں، بلے آئی چم شر شر نہ اں، چمانی شکایت کنگا ایں۔ گڑا واجہ گوشی کہ حضرت علی توار کنے۔ وہدے کہ حضرت علی کیت ایں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی چماں برموشی دستا و آئی چم برابر باں۔ آئی ءِ چم جوڑ باں۔ انچو باں کہ گویا کہ بیمار ہچ نہ بوتا، چمی خراب ہچ نہ بوتگاں۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ واجہ گوشی کہ تو یہودیانی کرا تک سر ببو و آہانا دین اسلام ءِ دعوت ءَ بدے۔ اگاں آہاں اسلام قبول کو و شر، اگاں نہ کتش گڑا جہاد بکن۔ گڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ جنڈیا زوریت و تہا داخل بی۔ ہمے مرحب کہ گوشی یہودیانی کرا 1000 مردم زوری جتا، ہمشیا حضرت علی جنت و کشی، قتل کن و حصن تہا، قلعہ تہا، کلات تہا داخل بی و خیبر فتح بی۔ و اے جنگ تہا تقریباً 90 ءَ چہ گیش یہودی مری و 20 ءِ قریب ءَ مسلمان شہید کنگ باں۔ اے وہدا ما رستگیں خیبر ءِ مرکزی شہر ءِ تہا کہ شمئے گندگا اے چنڈ ڈولداریں و قوم دلمانگیں کہ ما جاگہے ہوٹلے ءَ برویں و نانے چیزے بچنیں وریں۔ الحمدللہ ما ہوٹل ءَ سر بوتیں، ہاشی بادشاہ ہوٹل ءِ نامیں، شمئے گندگا اے۔ و سنگت باز نشتگاں، انتظار انت کہ امیر صاحب ورگے لوٹائینیت، سنگت یک جاگہ بنندنت و لاپ ءِ خدمت ءَ بکناں۔ امیر صاحب ءَ وتی ورگ لوٹاریں، شمئے گندگا کہ سنگتانی دیما آیاں، سنگت لوٹاں کہ ورگ ءَ بندات بکناں۔ اے ورگ کہ استیں شیخ شاہ مضبوط بریانی ءِ قسمے، ایشی ءَ ادا عرب سک باز دوست داراں۔ اے سکیں وشیں دلچسپیں ورگے، پسندیدہ ایں ورگے۔ ورگ ءَ رند لاپ ءِ خدمت ءَ چہ بعد سنگت لوٹاں کہ چاہ ءِ ورگ ءَ سد البنت ءَ برواں، ہمشی روانیں دیم پہ سد البنت ءِ نیمگ ءَ۔ سد البنت یک جاگہے نامے۔ الحمدللہ، اے وہدا ما سد البنت ءَ سر بوتگیں، رستگیں۔ شمئے گندگا اے سد البنت ءَ کہ جاگہے نام سد گوشاں بندا۔ بندا ہوں شما گندگا کہ اے بند بستہ، سد البنت اے بند ءِ نامے۔ اے جاگہ ءَ لہتیں انچیں درچک ہستاں کہ برزا چو داز ءِ پیمایاں و چیرا سک دراج انچو مچی کنٹایاں۔ اے درچک ءِ بابت ءَ مزید شمارا سرپدی دیں۔ اے برزا اے درچک پکس چو دازے وڑا ایں، پرچا کہ ایشی ءِ پیش کہ استاں پکس دازے پیش رنگا آیاں، بلے چو کہ چیرا ایشی ءَ دراج دراجیں کنٹ بیر پگنز، بلاہ بلاہیں پگنز ایں، بلے چو کہ اے دازے نہ ایں و مچ ہم نہ ایں، کوپڑا ہم نہ ایں، بوت کنت کہ اے دگہ یک قسمے ءِ درچکے و ایشی ءِ دانگ ہم دگہ وڑیں دانگ ایں۔ اے سد البنت ءَ اے درچک سک باز ایں، بند ءِ تہ ہم پر ایں و بند ءِ چیرا ہم باز اے قسم ءِ درچک ہستاں۔ و چیرا انشاءاللہ ما ریں ایشی ءِ دانگاں ہم شمارا پیش داریں کہ اے چونیں دانگ کاں، چونیں دانگی بر بی۔ اے بند کہ ہستیں ہنچو بستہ حکومت ءَ پکس کور ءِ برابرا چہ بنا شروع کتہ تکے سرا پوریں کور ءِ دپ مکمل بستہ۔ اے درچک ءِ ندارگ ءَ چہ بنا بچارے چون ڈولداریں، چیرگا تک سرا چو پکس کوپڑا ءَ لگی، بلے چو کہ کوپڑا ءِ پیش کہ استاں آ الگاں، ایشی ءِ الگاں، ایشی ءِ پیش دازے پیش ءِ رنگایاں، باقاعدہ ساد و چلک گوں اے پیشاں ہم ریسگ بی۔ شر اش اگاں شما بچارے شما زانے۔ ایشی دانگ ءَ شما گندگا اے۔ ایش کوپڑا جند وا۔ جنگلی کوپڑا شے گوشاں، ہاں۔ بارے تامی چون ایں؟ اے چی پیم ایں؟ ہاں، کوپڑا ایں۔ ار، چو ڈڈ ایں۔ چون ایں چاہ باریں؟ اچھا۔ واہ۔ چاہ ورگا چہ رند ہمشیں ما کوہا برزا دیم پہ گاڑیانی نیمگا روگا ایں تاکہ در بکپیں دیم پہ مدینہ منورہ ءِ نیمگا۔ سنگت آیانا نوں ما در کپیں چدا دیم پہ مدینہ ءِ نیمگا انشاءاللہ۔ سفر یک رندے پدا دیم پہ مدینہ ءَ بندات بوت، دیم پہ مدینہ جان ءِ نیمگا روگا ایں و جمر ہر کش و پہناتا نظرا پیداک ءَ گندگا پیداک ایں و مدینہ ءِ گورا سک جمر ایں، سک۔ اے وہدا انوں ما الصلصلہ جاگہ نام ایں کہ شما گندگا ادا پولو ہمے وڑا نبشتہ ایں الصلصلہ۔ ما ہمدا رستگیں، دیم پہ مدینہ ءَ جنزان ایں۔ قافلہ دیما روان ایں، جنزان ایں، او ہور ءِ امکان سک باز گیشتر بوان ایں، او ترمپ رچان ایں، ہور ءِ باز امکان ہست ایں، و ممکن ایں ہرچ پیما مدینہ جان نزیک تر بہ بی، ہور گیشتر بی۔ جمر نوں سک سیاہ ترتہ و گروک جنگا ایں، گرندگا ایں و شنزگا ایں۔ اے وہدی ہور پہ وڑے بارگا ایں و ہچ روگ بوگا نہ ایں۔ گاڑی، ہر وڑا روگ لوٹی، بلے شرط نہ کنت کہ زیادہ ہور ایں۔ موسم وش ایں۔ اللهم صيبا نافعا، اللهم صيبا نافعا۔ ماشاءاللہ، بازیں وشیں موسمے۔ ما چہ خیبر ءَ پیداک ایں، دیم پہ مدینہ المنورہ روگا ایں، پہ وشی و سلامتی۔ او دیمے مئے سنگتیں ساتھیاں۔ او بازیں وشیں موسمے۔ ہور ءَ فی الحال بس کو اے دمان ءَ، سنگت چہ گاڑیاں در اتکاں، کمکے ما اے کور ءِ لمب ءَ داشت۔ شما گندگا ئے کہ ادا کسانکیں کورے ہا، ہارے ہم اتکا۔ آپ کمو باز تیز ایں، بلے زیادہ نہ۔ ہور پدا بندات بو، مئے سفر ہم بندات بوگا ایں۔ سفر بندات، ہور ہم بندات۔ الحمدللہ، اے وہدا ما مدینہ ءِ نزیک ءَ سر بوتگیں چہ خیبر شریف ءَ۔ و مئے سنگت موجود ہم اشتا و باز گل انت، خوش انت۔ الحمدللہ، مرو وشیں ملکے، ما وتی خیبر بوتگیں، بوتگیں، مدینہ آورے۔ الحمدللہ۔ موسم وش و دلکش، باز وش۔ ماشاءاللہ، زبردست۔ ہور ایں۔ ہمیشہ مدینہ منورہ بندات بو۔ اے کش و کراں کہ شما مچاں گندگا ئے، سبز سبز۔ اے مدینہ ءِ مچاں۔ مدینہ ءَ قسم قسمیں وڑ وڑیں مچ است۔ چاہانی تہا اجوا سک باز معروف و مشہوریں۔ اجوا ءِ ڈیمانڈ ہم سک بازیں۔ و بازیں حدیثانی توکا آئی ءِ فائدہ ذکر بوتگ ہم۔ و مدینہ ءِ مچ سک بے شمار ہست۔ اے درہا مچانی باغ انت، شما کش و کراں گندگا ات، سبز سبز انت۔ یونیورسٹی آف مدینہ، جامعہ اسلامیہ ءَ ما داخل بوتیں چہ گیٹے ءَ، چار گیٹاں جامعہ ءِ۔ ما چہ جنوبی گیٹ ءَ داخل بوتگیں و دیم پہ وتی کمرہانی نیمگ ءَ روگا ایں، پہ وتی ہاسٹلانی۔ اے درہا طالبانی ہاسٹل انت کہ شما اش گندگا ئے۔ الحمدللہ بنعمتہ تتم الصالحات، ما جامعہ اسلامیہ بالمدینہ المنورہ ءَ سر بوتیں پہ وشی و سلامتی۔ خیبر ءِ سفر ٹور چمدا ختم بو، ہلاس بو۔ و ما وتی دانشگاہ ءَ، یونیورسٹی ءَ اتک و سر بوتیں و سنگت ہمشی چہ گاڑیاں ایر آیاناں۔ و ہر وہدا وش و وشحال بات ات، سکی و سوری مگندات ات، ہر کجا ئے گل و شادان بات ات۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔